کوہلو ءَ چہ کہ استے مختلف کیسز استے رپورٹ بوگ ءَ غذائی قلت ءِ حوالے ءَ چہ، اے حوالے ءَ چہ مئے گونا کوہلو ءِ سماجی کارکن کہ استے آ نیوٹریشن ءِ حوالے ءَ چہ ایکسپرٹیز ہم داریت، اے حوالے ءَ چہ آئی ءَ ما گیشیں جست ءُ پرس کنیں۔ السلام علیکم سمی زرگون صاحب۔ وعلیکم السلام جی۔ سر، پیسرا تئی منتوار ءَ ٹائم دیگ ءَ۔ شما بگوشت انچو کہ مئے کرا سیلاب ءَ چہ پد استے مختلف جاگہ ءَ چہ رپورٹ آئیگیاں کہ خاص طور پر کوہلو ءَ چہ کہ غذائی قلت ءِ متاثرین استے، غذائی قلت ءِ آیانی استے آماچ انت۔ تو چونکہ وت ہم اے فیلڈ ءِ تہا کار کتگ، شما ایکسپرٹیز دارے، نیوٹریشن ءِ حوالے ءَ چہ شما کار کتگ ات، تو شما بگوشت کہ انوں اے وہد ءَ استے نیوٹریشن ءِ حوالے ءَ چہ کجام کجام اقدامات زورگ ءِ ضرورت انت تاکہ اے تعداد ءَ استے متاثرین دیما میایاں؟ جی، من بالکل ہمے ایشی سرا گپ کنی۔ آئی ءَ پیشتر ما ہمے گوشگ لوٹیں کہ بلوچستان ءِ 49.3% آبادی تئی فوڈ انسیکیور ہے۔ 2018 این این ایس اے سروے مطابق 46% تئی آبادی اسٹنٹڈ ہے اور 19% تئی آبادی ویسٹڈ ہے۔ اے 2018 ءِ اعداد و شمار اتاں۔ پدا اے نیاما آت ڈکال اور ڈکال ءِ رندا مزنیں سیلاب آت۔ تو کنیں کہ اے حالات باز ورسٹ شتگاں، خراب بوتگاں۔ گیشتر گامگیج زورگ، گامگیج ارجنٹلی اور سک زیادہ ضروری ہیں کہ گامگیج گورنمنٹ بزوری، مخلوق ءَ تھراپیٹک فوڈ، ہر چکس کہ مال نرش چکاں اور ویسے ہمیں سیلاب رندا ہر چکر فوڈ سورس اتاں بلوچستان ءَ آ تباہ بوتگاں۔ کسے پہ سال ءَ وتی واسطہ دان مان اشتت کہ اشرا ورا ہم اور آؤکیں سال ءَ اشرا ایز تخم استعمال کناں۔ آ ہم ضائع بوتا۔ تو نہ صرف چکانی مال نیوٹریشن ءِ مسئلہ ہیں، بلکہ فوڈ انسیکیورٹی ایک صورتحال پیدا بوتا۔ گو کہ زی پنجاب ءَ چہ کمیں دان ءِ آتا صوبہ ءَ اور پنجاب اعلان کرتا چیئے سر بوتا، چیئے سر بوکیں، لیکن اصل سوال ایش ہیں کہ حقدار ءَ چون سر تو اے سرا گورنمنٹ ءَ ارجنٹلی گامگیج زورگ ءِ سک ضرورت ہیں۔ واجہ ترا چہ زانگ لوٹیں، انچو کہ تو وتی گپ ءُ حال ءَ گوشت کہ یک مزنیں تعدادے استے سیلاب متاثرین کہ اے وہد ءَ استے غذائی قلت ءِ شکار اَنت، تو ایشی وجوہات چی اَنت اور انوں یعنی کہ بروقت حکومت ءَ چونیں اقدامات زورگ ءِ ضرورت ایں؟ جی، ایشی بنیادی وجہ ایش ایں کہ یک تو تئی ڈکال ءِ وجہ چہ فوڈ ءِ پیداوار باز سک کم ات۔ بلوچستان ویسے ایرڈ زون ایں، ادا زمینداری ءِ مقدار سک کم ایں، اما یک گرین بیلٹ ایں، نصیر آباد ڈویژن اور سبی ڈویژن ءِ تہا یک پرٹیکولرلی سبی چی کیچ علاقہ ہا کم و باز نوں زمینداری شروع بوتہ لسبیلہ۔ تو ہمے سیلاباں ہر چکسے کہ مئے پروڈکشن دئوکیں زمین اتاں، پروڈکشن دئوکیں علاقہ اتاں، اے تباہ بوتاں۔ اور اشی ءَ چہ ہر کس کہ پہ وتی سال ءِ واسطہ دانے یا خوراکے دگہ چیزے اسٹور کرتت، چونکہ بلوچستان ءِ روایت ہمے وڑیں، طریقہ کار ہمے وڑیں، ہرچی کہ اسٹور ات پہ دانے واسطہ اور آؤکیں کشت و کشار ءِ واسطہ اے ہم ضائع بوتہ۔ تو اشی یک وجہ اشی ایں، دومی وجہ اشی غربت ایں، سیمی وجہ مخلوق ءَ معلومات کم ایں، ڈائیورس فوڈ ءِ سرا، یعنی مختلف قسم ءِ فوڈانی سرا آوانی معلومات کم ایں۔ بالکل۔ تو اور باز مزنیں وجہ ایش ایں کہ بازیں ماس وتی چکاں وتی شیر ہما ٹائم ءِ سرا کہ ابتدائی 6 مہینہ ءِ تہا چکا شیر ءِ سک ضرورت بی نہ میشیناں۔ و 2 سال تک چک ءَ را شیر دئیگ لازمی ایں، وتھ سپلیمنٹری فوڈ، اے ہم بازیں ماس کنگا نہ ایں۔ تو ایشی وجوہات اے بو۔ نوں گامگیج ءِ سرا کایاں، گورنمنٹ ءَ امیڈیٹلی یک تو چونکہ دگہ چیزانی اسسمنٹ ہم کنگا ایں، یکدم ایشی اسسمنٹ ہم پکاں اور گو اسسمنٹ ءَ ہوار ہواری ءَ چونکہ اما ساری ءَ 2018 گورنمنٹ آف بلوچستان نیوٹریشن ایمرجنسی ڈکلیئر کرتا۔ ہما ایمرجنسی ءَ مردم بزوری اور اے سیلاب ایمرجنسی پدا گو استیں، تو یکدم تھراپیٹک فوڈ ہر چکس کہ استاں اور اویلیبل فوڈ ہر چکس کہ استاں، اشرا سپلائی کنگ شروع بکناں اور ساتھ ساتھ گورنمنٹ ءِ ہاسپٹلانی تہا، بی ایچ یوزانی تہا، ایون من تو ہمے گوشیں چونکہ پورا بلوچستان انتہائی سخت ایمرجنسی صورتحال ایں، سیلاب ءِ وجہ چہ باید گورنمنٹ کہ استیں دگہ ڈپارٹمنٹ ءِ سرکاری مردم ہم بزوری ہمے ریلیف اور ریسکیو ءِ کار ءِ تہا۔ تو دگہ کارانی گو ہوار ہوار زیات امیڈیٹلی نیڈ ایشی گے۔ ما مال نیوٹریشن ءِ بارہ یک چیز ضرور گوشگ لوٹی ریکارڈ ءِ سرا کہ نہ صرف چک جسمانی طور پر کمزور ابی، بلکہ آئی کوگنیٹو ڈیولپمنٹ ہم سک کم ابی، یعنی ذہنی صلاحیت آئی سک کم بی۔ نہ آ چک کہ استیں مزدوری ءَ بی، نہ کہ استیں آ چک تعلیم ءِ حوالہ اے وڑیں ریکارڈ ءَ بی۔ تو بلوچستان سخت صورتحال ءِ سامنے ہے۔ بلوچستان ءَ باید انٹرنیشنل ادارہ آناں گورنمنٹ آف بلوچستان ءَ اپیل کرتا، آواناں یک شریں ڈائریکشن بدئی، وتی پرائرٹی وائز ڈائریکشن بدنت کہ کہ مارا اے چیزانی ضرورت ہے۔ اچھا، واجہ انچو کہ ما گندیں کہ بلوچستان ءَ وہدے کہ ایمرجنسی نافذ بیتی، ادارہ قائم کنگ بیانتی، آئین سرا کار کنگ بہ بیتی، تو انچو کہ تو وت گوشتگ ات کہ غذائی قلت ءِ حوالے ءَ چہ پیسرا بلوچستان ءَ ایمرجنسی نافذ ایں، چونکہ نیوٹریشن پروگرام بلوچستان ءَ اے وہدا کار ہم کنگ ءَ ایں، لیکن ما گندگ ءَ آ حساب ءَ کار کنگ نہ بوگ ءَ ایں، چونکہ یک ادارے بننتی جوڑ کنگ بیانتی، یعنی وسائل کمی ءِ وجہ ءَ چہ آ کار کت نہ کناں، یعنی کہ آیانی دست پاد بندگ بیتی، تو ایشی ءِ چے وجوہات ءَ شما چون چارے؟ جی، ایشرا من باز کریٹیکلی چارگا اوں۔ گورنمنٹ یک نوٹیفکیشن کرتا، یک نیوٹریشن ڈائریکٹریٹ اعلان کرتا۔ آن the record من گوشگا اوں کہ نیوٹریشن ڈائریکٹریٹ تا گورنمنٹ نیمگا یک ڈائریکٹر نیوٹریشن پوسٹ ہیں اور یک پی این اے پوسٹ ہیں۔ ہر چکس کہ نیوٹریشن پروگرام کار کنگا ات، آ گوں ڈونرانی مدد تا چی کار کنگا ات۔ ڈونرانی وتی پرائرٹی ہے، گورنمنٹ آف بلوچستان ناکام ہے کہ وتی پرائرٹیز آ گوں پرائیویٹ ہما کہ مدد کنوکیں ادارہ آرا بدنتے۔ آ شارٹ شارٹ پروجیکٹ کنا، نیوٹریشن ءِ مسئلہ شارٹ ٹائم ءَ یا شارٹ پیریڈ ءِ تہا حل بوؤکیں مسئلہ نہ۔ پدا اے ملٹی سیکٹوریل مسئلہ ایں، صرف ہیلتھ ڈپارٹمنٹ ایشی ذمہ وار نہ، بلکہ دگہ ڈپارٹمنٹ ہم ایشی طرح کنٹریبیوٹ کنگ لوٹاں۔ تو گورنمنٹ پلان ءَ واضح نہ کرتا۔ اور سیمی مزنیں وجہ، ریزن یک ایشی کہ گورنمنٹ آف بلوچستان چیئے ہیومن ریسورس ٹرینڈ کرتد، گوں پبلک منی ءَ، گوں ڈونرانی مدد ءَ کوئی ہیومن ریسورس ٹرینڈ کرتد، لیکن گورنمنٹ آف بلوچستان ناکام بو ہما ہیومن ریسورس ءَ وتی گوں انگیج کنگ ءَ۔ ظاہر ہے چی وقت آ ہیومن ریسورس انتظار کو، آئی رندا پرائیویٹ سیکٹر آوانی واسطہ پچ ات۔ تو من اے گوشگ لوٹی کہ یک نیمگا صوبہ ءِ تہا ایمرجنسی ہے، دومی نیمگا ترا ٹرینڈ مردمانی کمی ہے، سیمی ہرچی کہ ٹرینڈ بوتت، آوانا نہ زرتا۔ تو اے پروگرام ءِ، شمئے گوں گپ توارے ہمے فائدہ زورگ من لوٹی، ہیلتھ ڈپارٹمنٹ ءَ، منسٹر ہیلتھ ءَ یا سیکرٹری ہیلتھ ءَ گوش گزار کنگ لوٹی کہ نوں ہم تئی چی ءِ ٹرینڈ ہیومن ریسورس پش کپتہ بلوچستان ءَ کہ آ بلوچستان ءَ اشتگاں نہ، آوانا بزور، دگہ نوکیں بچک کہ ڈگری کرتگاں نیوٹریشن ءِ تہا، مطلب چکا افسوس ءِ گپ انت کہ صوبہ نیوٹریشن ایمرجنسی ءِ تہا 18، 19 بچک نیوٹریشن ءِ تہا ڈگری ہولڈرز آ مختلف یونیورسٹی ءَ چہ آ وتی ایسوسی ایشن ءَ جوڑ کرتہ کہ بھئی بیائیں گورنمنٹ آف بلوچستان مارا چہ کار بگریں۔ اگاں ما وتی ہیومن ریسورس ءَ کار نہ گراں تو برین ڈرینیج بی، مخلوق رواں۔ تو پرائرٹیز آنی ایشو ہیں اور بدقسمتی ایش ہیں 2021، 22 ءِ، 22، 23 ءِ فائنینشل بجٹ ءِ تہا نیوٹریشن ءِ واسطہ یک روپیہ ہم ایلوکیٹ نے۔ تو اما ما اے گوشتہ کنی بحیثیت سماجی کارکن کہ گورنمنٹ ءِ پرائرٹیز ءَ ریوائز کنگ ضرورت ہے کہ گورنمنٹ پرائرٹیز ءَ ریوائز بکن اور اے مزنیں خطرہ چہ اما دوچاراں تئی آلموسٹ 50% پاپولیشن، کہ استیں 50 ءَ چہ نزدیک، یعنی پاپولیشن تئی واجہ سمی زرکون کہ مئے گون ءَ گپ ءُ حال کنگی ءَ، اے گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ نیٹ ورک نہ بوگ ءِ وجہ چہ، سگنل ڈراپ بوگ ءِ وجہ چہ اے گپ ءُ حال ہم شری سرا نوں سر بوگ ءَ نیا۔ آئی گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ آئی ءَ الارمنگ سچویشن بیان کو بلوچستان کہ غذائی قلت ءِ حوالے ءَ چہ کہ 2008 ءَ چہ بلوچستان غذائی قلت ءِ چونا ہم ایمرجنسی اودا نافذ کنگ بوتگ ات، ایشی ءَ چہ حوالے ءَ کہ نارمل سچویشن ءِ تہا ایمرجنسی کنگ بوتگ ات، نوں چوکہ استے ڈکال دیما اتکگ، زراعت تباہ بوتگ یا نوگیں ہور ءُ ہارا چہ روڈ ہم پرشت ءُ پروش ءِ شکار ءَ کہ فوڈ سپلائیمنٹ استے شری سر بوگا نئیں۔ اور دومی نیمگا غربت ءِ، چوکہ بلوچستان استے ہما غربت ءِ ہی شکاری، تو پمیشکا استے وڑی صورتحال ءِ دیما پیداک ایں۔ اور دومی چوکہ مئے استے فوڈ نیوٹریشن ایکسپرٹ ءِ گونا گپ ءُ حال بیگئے، گپ ءُ حال شما چوکہ گوشت، اے وت ہم اشکت کہ استے اے غذائی قلت ءِ وجہ چہ کہ کسانیں چکانی ذہنی گروتھ ہم نہ بوگا ایں اور اے جو نیوٹریشن ءِ کمی ءِ وجہ چہ استے شری وڑے استے کار کت ہم نہ کنگی ایں اور دومی ایشانی استے سبب غربت ہم، ڈکال ہم اور نا وانندہی، لاشعوری ہم کہ استے فوڈ ءِ حوالے ءَ چہ آ سرپدی نہ دارگ ءَ، پمیشکا استے آ فوڈ ءِ غذائی قلت ءِ وڑے آماچ انتی اور دومی غربت ءُ ڈکال ءِ سببا اے وڑے استے کیسز انچو رپورٹ بوگ ءَ۔ اور انو کہ بلوچستان ءِ استے چونکہ صورتحال شمئے دیما ایں کہ فوٹیج ءِ تہ چارت کنین کہ یکے تو وبائی نادراہی ءَ مختلف قسم ءِ سر چست کتگ ءُ دومی نیمگ استے غذائی قلت ءِ بازیں کیسز رپورٹ بوگ ءَ کہ چک استے غذائی قلت ءِ آماچ انتی۔ اور مئے چونکہ کوشش ہمے بوتگ ات کہ استے نیوٹریشن پروگرام ءِ ہیڈ آ مارا ٹائم بدنتی اور آ استے ٹائم دیگ ءَ ہچ وڑا تیار نہ تاکہ آ اے حوالے ءَ چہ چونیں گامگیج زورگ ءَ۔